محفل جي اندر عمران ۽ منهنجا دوست استاد ڀائر، السلام عليڪم. وعليڪم السلام. جيئن ته تفصيل ٿي چڪو آهي سو گهڻو ڪجهه ڳالهايو ساڳيا ئي مسئلا آهن. مورار استاد جو جيڪو آهي اهو گهٽ نه ٿيو آهي. مورار استاد جو نه تنظيم جو گهٽ ٿيو آهي. زبردست. اهو ڇا جي ڪري ٿيو آهي اهو سڀني کي خبر آهي. اهي مسئلا آهن جن تي ڪا به معنيٰ پيش رفت نه ٿيندي. جڏهن اسان جي تنظيم مضبوط هوندي، اسان جا عهديدار مضبوط هوندا، تڏهن تنظيم هلندي. پر اسان جي عهديدارن ۾ ٿوري ئي آهي جو اهي مسئلا حل ڪري سگهن. اجتماعي مسئلا استادن جا هوندا آهن ۽ انسان جي لاء ڪم ماڻهو سٺو ڪرائي ٿو سگهي. اهو ڪو مسئلو نه هوندو آهي. اصل مسئلو آهي اجتماعي مسئلا. اجتماعي مسئلا ڪيترا آهن ڍير آهن جن تي توجه نٿو ڏنو وڃي. رڳو ايجنٽ جي پڇا آهي. اهي مسئلا جيڪي آهن سي سائين کي به خبر آهي ۽ اسان سائين جن تي اعتماد ڪريون ٿا. سائين جن مسئلا پورا هوندا آهن. جيئن سائين جن جو چيو آهي هونئن ئي اسان ان کي وڌيڪ ڪنداسين. مهرباني.